جيئڻي تاڻي به ڪندا آهيون. منهنجو ماڻهو ڪونه بس اهو ئي سائين طريقي جو هڪڙو شان آهي. ها. مان آهي. سر راڳ. سڀ سر. ها. ڇا ٻڌائي راڳ سڀ سر ڪلاس آهي. اهو راڳ جو جيڪو سلسلو آندل آهي اسان وٽ وساڻن وارو. ها اهو ڪيئن ڀلا؟ سائين وساڻ الهه بخش نالي وساڻ هو هڪ ڀٽائي صاحب جو مريد. ڪنگ پٽي وارو هو شهدادپور واري پاسي جو. ٺيڪ آ ها. حضرت پير سائين بادشاهه جو مريد ٿيو وڏو راڳي ٿيو ڀٽائي صاحب جو. پير سائين سردار جو پوء گادي جو مريد ٿيو. ها. ها. پوء پير سائين بادشاهه جو جيڪو اچي مريد به ٿيو. ها. ۽ سندس راڳ جو بنياد وڏو وساڻ. اهو اصغر سائين جي زماني جو هو، علي گوهر اصغر سائين جي زماني ۾ هو، الله بخش فقير وساڻ ڪنگ پٽي وارو، ها اها ڳالهه ٻڌاء. ها اها اسان جي طرف ٻڌي آهي. ها. ته اهو فقير جيڪو هو اڄ به اسين راڳي جيڪو راڳ سکندو اسان وٽ آ يا اسين ڪنهن کي سيکاريندا چوندا ابا الله بخش فقير 5 روپين جي مٺائي ورهاء ته ڪل ڏئي تنهن کان پوء تون راڳ تي اچ. اهو ڌاڳو ٻڌبو آ. ها اهو ڌاڳو. ماشاء الله. فقير ان کي ڦر ڏيرا پر اهو راڳ ڦر نه ڏي. الله بخش فقير جي استادي معنيٰ پڪي. ها پوء اوهان پنهنجي وقت ۾ پوء الله بخش فقير کان پوء هيٺ پنهنجي وقت ۾ راڳ وارا ڪهڙا فقير مشهور هئا تنهنجي اڇڙي ٿر واري پاسي هيڏانهن ڀر فرق وارن فقيرن ۾ ڪجهه راڳيندڙن جا نالا ٻڌاء. فرق وارن فقيرن ۾ سائين صادق فقير شر مشهور هو. صادق فقير شر مشهور هو. ها. بابا آچر فقير مشهور هو. ها. عالم شر مشهور هو. ها. ۽ تنهن کان پوء فقير نظر وساڻ. نظر وساڻ اڇ وارو. ها اڇا ۽ فقير قاسم فقير جيڪو مون ڏسيو فقير سان گڏ گهوڙي تي اهو به راڳ ڪندو هو. اهو قاسم مون کي سمجهه ۾ ڪونه پيو اچي قاسم ڇا اهو به ڪنگ پٽيء جو هو ڇا؟ نه ڪنگ پٽيء جو هو ڪڏهن ڪٿلو ڀلا. جمڙائو واري پاسي جو هو ته اهو انهن جو مائٽ هو قاسم اوڏي هو هڪڙو. ٺيڪ ۽ ٻيا ان کان سواء اڇڙي واري پاسي تون رهيو آهين گهڻو ته انهي پاسي فقيرن جا نالا ٻڌاء. اڇڙي پاسي جا جيئن جا ڀٽي فقير ڪوري ها گهڻا تڻا دودو فقير ڪوري ٿيو دادو ڪوري ٿيو ۽ ٻيا به نالا به وڏا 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 راڳي ها. انهن جو تڙو انهن جو ڳوٺ ڪهڙو هو ڪورين فقيرن جو؟ انهن جو دين پر. ها. ۽ هينئر اڇڙي جا وري سانوڻ فقير راڄ هوندو. سانوڻ فقير ها. وڏا وڏا راڳي هوندا هئا. ۽ نبي بخش فقير ۽ بخش علي فقير جيڪي بخش علي راڄڙ، نبي بخش فقير درس انهن کي ڪڏهن ٻڌئي؟ هڪڙو هو ڍيلياري پاسي جو. ڍيلياري پاسي جو. ۽ بخش علي راڄڙ ڍيلياري جو اهي راڳي ماڻهو هئا. اهي هئا. ها اڃا به راڳ زماني ٿر جي پاسي آهي سنڌ مان نڪري ويو آهي. ڀلا راڳ.